السلام عليڪم ناظرين ڌرتي ٽي وي جي پروگرام ٽپيڪل ٽاڪ سان گڏ مان آهيان توهان جو ميزبان گول مٽول ۽ ناظرين جيئن توهان کي خبر آهي ته ثقافتي ايڪتا جو ڏهاڙو آهي ته ان حوالي سان مختلف توهان پروگرام ڏٺا هوندا اسان جي ڌرتي ٽي وي چينل تي ۽ ٻين مختلف سنڌي چينلز تي به پروگرام جاري آهن. اڄ اسان ٽپيڪل ٽاڪ ۾ هڪڙو اهڙو مهمان گهرايو آهي جيڪو توهان کي هر پروگرام ۾ تقريبن اڄ نظر ايندو. اهو ڀلي پوء ڪهڙي به پارٽي جو پروگرام هجي ڪهڙي به چينل جو پروگرام هجي اهو توهان کي اهو نظر ايندو. مختلف روڊن رستن تي به نظر ايندو، اسٽيج تي به نظر ايندو، مطلب هر ان تقريب ۾ توهان کي نظر ايندو. ان جو نالو آهي جهمر، جيڪو صرف جهمر ئي ڪندو آهي ۽ هر جڳهه تي جهمر ڪندو آهي، پوء ڀلي اهو ڪهڙو به موقعو هجي، ڪهڙو به ڏينهن هجي، ڇا به ٿي پوي. اڄ اسان وٽ پروگرام ۾ مهمان آيو آهي ۽ توهان جي سامهون اچي رهيو آهي مسٽر جهمر. جهمر اچي ويو سائين. السلام عليڪم ناظرين ڌرتي ٽي وي جي پروگرام ٽپيڪل ٽاڪ سان گڏ مان آهيان توهان جو ميزبان گول مٽول ۽ ناظرين جيئن توهان کي خبر آهي ته ثقافتي ايڪتا جو ڏهاڙو آهي ته ان حوالي سان مختلف توهان پروگرام ڏٺا هوندا اسان جي ڌرتي ٽي وي چينل تي ۽ ٻين مختلف سنڌي چينلز تي به پروگرام جاري آهن. اڄ اسان ٽپيڪل ٽاڪ ۾ هڪڙو اهڙو مهمان گهرايو آهي جيڪو توهان کي هر پروگرام ۾ تقريبن اڄ نظر ايندو. اهو ڀلي پوء ڪهڙي به پارٽي جو پروگرام هجي ڪهڙي به چينل جو پروگرام هجي اهو توهان کي اهو نظر ايندو. مختلف روڊن رستن تي به نظر ايندو، اسٽيج تي به نظر ايندو، مطلب هر ان تقريب ۾ توهان کي نظر ايندو. ان جو نالو آهي جهمر، جيڪو صرف جهمر ئي ڪندو آهي ۽ هر جڳهه تي جهمر ڪندو آهي، پوء ڀلي اهو ڪهڙو به موقعو هجي، ڪهڙو به ڏينهن هجي، ڇا به ٿي پوي. اڄ اسان وٽ پروگرام ۾ مهمان آيو آهي ۽ توهان جي سامهون اچي رهيو آهي مسٽر جهمر. جهمر اچي ويو سائين. جهمر صاحب توهان ٻنهي مان جهمر ڪير آ توهان آهيو. سائين مان آهيان. ابا هيڏي آ هي ڪير آ توهان ته جهمر آهيو هي ڪير آ. هي سي گونگو آ اڙي اوئي. بابا هيڏي. بس بس ختم ٿي ويو هاڻي ويهه ويهه تون وڃي. هي ڪير گونگو گونگو آ ٻوڙو آ سائين جهمر ڪيئن ٿو ڪري. هي سائين گونگو آ. مسئلو اهو آهي جو هي جيڪو آهي سو جيئن ماڻهو ٻيو جهمر کيڏندو آهي هي شروع ٿي ويندو آهي. اڇا. انهن سان گڏ. اڇا اڄوڪو ڏينهن ته توهان جو وڏو مصروف گذريو هوندو صبح کان وٺي. سائين سڄو ڏينهن روڊن تي نچيا هون سائين آفيسن ۾ دفترن ۾ سائين پريس ڪلبن ۾ جاٿي ڪاٿي رڳو جهمر ئي جهمر آ بس. اڇا اڇا. سڄو خلق ننڍا ٻار ٻچا اصلي اسان پنهنجون ته مايون به وٺي آياسين. اڇا. پر روڊ تي ائين بس هي ڪر هي. انهن جي به جهمر هئي. جهمر باقاعدي. ڀلا هڪڙي ڳالهه ته ٻڌايو خوش ڇا تي آهيو؟ خوش آهيون ته بس هروڀرو جهمر آ. اڇا جهمر ڪرڻي آ. ثقافتي ڏينهن آ جهمر آ. ثقافتي ڏينهن آ ته سنڌ جي ثقافت رڳو جهمر ته ناهي نه. ٻيو باقي ڇا آهي؟ سنڌ جي ثقافت. اسان ته اهو ئي ڏٺو آ رڳو جهمر آ. بابا. هر ماڻهو جهمر کيڏي ٿو ته ثقافت جهمر آ ٻيو سنڌ جي ثقافت مهمان نوازي به آهي. ان کان علاوه جي توهان. مهمان نوازي ڪيون جو اٽو تون پڄائي ويندين ڇا اسان کي؟ نه. نه مهمان نوازي ماڻهو ڪري ته بابا ڪجهه ڪو پئسو هجي نه ماڻهو سائين ڏسو نه هاڻي اسان توهان کي پروگرام ۾ پنهنجي ۾ مهمان گهرايو آهي ته توهان جي لاء ڏسو چانهه به رکي آهي اسان ٺاهي توهان چانهه به پي سگهو ٿا. ابا رڳو چانهه سان ڍؤ نه ٿيندو آ، ماني هجي. ماني به توهان کي کارايون ٿا. ڪو پٽاٽن جي ڀاڄي هجي ڪا دال هجي ته ماڻهو کائي ڍؤ تي. بلڪل. پر چانهه کڻي آئين پاڻي ۾ ٻه ٽيپا کير جا وجهي معنيٰ تو مهماني نوازي ڪئي ڇا؟ پر اهو جهومر جو توهان جو جيڪو فن آ، نالو ئي توهان پنهنجو جهومر رکي ڇڏيو آ، اهو ڪٿان سکيو؟ اهو سائين بس هاڻي نالو جو ثقافتي ڏينهن آيا ته اسان چيو نالو ئي ڀلا جهومر هجي منهنجو. سڄي قوم رڳو جهومر ئي جهومر بس. نه خبر آ لاش جي نه خبر آ ڪو ماڻهو مري ويو آ بس جهومر جو ٽڙڪو لڳو پيو آ. نه مطلب جيئن هاڻي ثقافتي ڏينهن آ ڪو ايڪتا جو ڏينهن آ ثقافتي ان حساب سان ته توهان جهومر ڪئي ڪٿي به ٿوري گهڻي موقعي تي ڏي پر ڪهڙي به موقعي تي شروع ٿي ويندا آهيو توهان. بس جاٿي هاڻي هي گونگو جيڪو اٿئي ها. هن جو جيڪو آ سو پيء مري ويو. اڇا. معنيٰ ٻاهر اهو جهومر جو ثقافت جو ڏينهن هجي هي بس پيء کي ڇڏي هليو آيو. اڇا. جهومر جو ٽڙڪو هجي. نه هاڻي منهنجي به توهان کي واقعي جي خبر هوندي. توهان جي ته ها واقعي جي خبر آهي مان توهان مشهور آهيو تمام گهڻا جهومر جي حساب سان ته هڪڙي دفعي جنازي سان گڏ وڃو پيا ته ڪٿي ڪو پاڙي ۾ شادي هئي گانو هلي پيو اتي ته توهان چيو جنازو اتي رکو پهريان ٻه ٻه هٿ ڏيکاريون. ٻه ٻه هٿ مان بابا جنازي کي ڇڏيو جنازو ذري اڌ لاش به کٽ کان نڪري آيو پوء ماڻهن جهليو اچي. اڇا اهو ٻڌايو ته سنڌي جهومر توهان اها ڪندا آهيو پوء باقاعدي توهان جون مايون به جهومر ڪن؟ باقاعدي اسان جون مايون به توهان پنهنجون مايون به گڏايو اسان جي ماين سان نه. اڇا. جهومر ڪنديون بابا جام اهي. پوء اهي مطلب ڪوئي به فنڪشن هجي ڪٿي به جهومر شروع ٿي ها اچو روڊ تي اچو جهومر ڪيو ٽڙڪا ڪيو جهومر جا. معنيٰ جو هڪڙو پراڻو پهاڪو آهي دهل وڄي دوسو نچي. دوسو نچي دهل وڄي اسان پوء ائين نچ جو جهومر جو ٽڙڪو آ. اڇا. باقاعدي ائين اٿندا ويندا ايندا آهيون. جهومر تي بڻ ائين. اڇا جهومر ۾ اسان جو اداڪار آ اعجاز ڪولاچي اهو به مشهور آ. سائين اهو به جهومر جو سائين ايڏو آ جو ماشاءالله. ها. الله جو قسم. ان جي ته مشهور آ تقريبن. سائين مان جهومر ان جي اسان هي ڏسو ان جي جهومر وري هي اٿئي. اڇا. اهو اهو اڳ ۾ منهن ڇو ٿا ٺاهيو ائين ڀلا؟ اسٽائيل آ نه هر ڪنهن جو پنهنجو. اڇا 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 اعجاز ڪولاچي جو اسٽائيل اهو آهي جهومر جو. جهومر جو. پوء توهان ان کان وڌيڪ متاثر ٿيو ڇا؟ مان ته ائين پاڻ وري هڪڙو ببيشيو هوندو هو. ببيشيو. ها اهو جيڪو معنيٰ ائين کدڙن وانگي هوندا آهن نه ٿورا. ها ها ها. ان کان وري مان متاثر ٿيم اهو وري ايڏي ائين جهومر ڪندو ائين ائين ڪر اها به اسان کي ايندي آهي. اڇا. ائين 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 وري ائين ائين مان ان کان متاثر ٿيم استاد ڪيو ان کي پوء وري ثقافتي ڏينهن آيو ته مان چيو هاڻي نالو اٿئي جهومر. نالو ئي جهومر. جهومر ته جهومر آ سائين مزو لڳو پيو آ جهومر جو. ها معنيٰ ڪا خبر ناهي ته سنڌ سان ڪهڙي ويڌن ٿئي ٿي، ٿر ۾ ڇا حالت لڳي پئي آ ۽ روز نوجوان جيڪو آ سو شهيد ٿين ٿا، ڪيڏو قتل عام ٿئي ٿو، ڪراچي ۾ قتل عام ٿئي ٿو، توهان کي جهومر. جهومر ته هٿ نه ايندي نه ڀا ماڻهو ته هاڻي مرڻو آ اهو مردو. هاڻي نه پر سنڌ سان اهو به ته هاڻي صحيح ته ڳالهه. ويڌن ناهي نه سڄي عمر سنڌ سان ويڌن رهيو باقي جهومر ته ڪنداسين. جهومر ڪرڻي آ. جهومر ڪرڻي آ ڪجهه به ٿئي. ڀلا اهو توهان جو ذريعه معاش آ يا شوق آ ڇا آهي؟ صحيح اهو مان چوان ٿو اسان جو اهو جيڪو آ شوق آ هاڻي وري ذريعه معاش به اٿئي هل اها ڳڻتي به هجئي. اڇا پوء ڇا مطلب ماڻهو توهان کي باقاعدي پيمينٽ ڏيندا آهن ان جي يا گهور وغيره جيڪا ٿيندي اها کڻندا؟ صحيح اسان کي گهور به ڏيندا آهن اهي. اڇا. هيئن اڇلائيندا آهن ته ٻيا ماڻهو ميڙي ويندا آهن کوڙ پئسا پوء اسان شوق ۾. توهان پنهنجي جهومر ۾ هوندا آهيو مگن. پوء توهان جو ڪيئن گذر سفر ٿئي؟ بس گذر سفر وري ڪو شادين بادين تي گهرائيندا ته وري جهومر ڪندا آهيون اتي به ٿي ويندو آهي. اڇا. پر جهومر معنيٰ اسان جي معنيٰ جهومر آهي. ثقافتي ڏهاڙي جي حوالي سان ته ان ڏينهن تي توهان فري هوندؤ منهنجي خيال. ان ڏهاڙي تي اسان رڳو جهومر ئي جهومر. ان ڏينهن تي توهان کي ڪوئي پئسا نه ڏيندو هوندو. ڪير به نه. فري آهي نه ثقافت. ته سنڌ جي ثقافت کي اجاگر ڪرڻ جا ٻيا به طريقا آهن صرف جهومر ته ناهي. جهومر آهي سائين ٻيو ڪجهه به ته توهان ناهي. ڪو ٻيو طريقو ڇو نه اپنايو؟ اسان کي سائين سمجهه ۾ اهو ئي آيو آهي ته بس جهومر ئي ڪرڻي آهي. اهو ثقافتي آهي. جهومر ڪيو ٻار ٻچا پوڙها ڪيو جهومر ڪيو جهومر اسان جي ثقافت آ اسان کي جهومر ڪرڻي آ بس. ته پوء ان جي لاء صرف هڪڙو ڏينهن ڇو؟ ها؟ هڪڙو ڏينهن ڇو ان جي لاء صرف فڪس آ ته بس هڪڙي ڏينهن تي سنڌي ٽوپي اجرڪ پايو ۽ سلوار قميص پايو ۽ ٻاهر روڊن تي نڪرو جهومريون پايو. يار هي ڪو ڄٽ آ چريو آ سادو آ تون ڇا آهي اڙي بيوقوف عيد نماز هڪڙي ڏينهن هوندي آ نه سڄو سال ته نه هوندي آ نه. ها. ائين ڏينهن هڪڙو ڏينهن هوندو آهي نه، جيئن مزدورن جو ڏينهن آهي سائين، جيئن امڙ جو ڏينهن آهي، ابي جو ڏينهن آهي سائين، مدرس ڊي فادرس ڊي، ويلنٽيز ڊي آهي، وري سائين اهو اسان جو ثقافتي ڏينهن آهي. ناظرين ثقافتي ايڪتا جي ڏهاڙي جي حوالي سان هڪ پروگرام آهي ٽپيڪل ٽاڪ، ان ۾ وقت ٿيو آهي بريڪ جو، اسان وٽ جهومر صاحب اڃا تائين موجود آهي ۽ بريڪ کان پوء موٽي اچو ته هنن کان ڪجهه وڌيڪ ڪچهري ڪيون ٿا، ملون ٿا بريڪ کان پوء. ٽمڪ ٽمڪ.